تاجدار زمين تي قدمڙا رکيا. صحابي آ منهنجي مديني واري مير جو ڪير آ؟ ڳالها ڳالها ڪير آ؟ صحابي رسول آ. حضور جي خدمت ۾ عرض ٿو ڪري يا رسول الله منهنجا ابو اما قربان وڃن او منهنجا محبوبا دور جاهليت جون ٻه ڳالهيون مون کان ڪونه ٿيون وسرن. ڇا جون؟ دور جاهليت جون ٻه ڳالهيون نه ٿيون وسرن. يا رسول الله هڪڙي ڳالهه کي ياد ڪري کلي کلي کيرو ٿي پوندو هان، جڏهن ٻي ڳالهه ياد ايندي آ ته روئي روئي بيهوش ٿي ويندو هان. ڪنهن جي حضور ۾ ڳالهه ڪنهن چيو مديني جي تاجدار جي دربار ۾ ڪريم آقا صلي الله عليه وسلم جي ذات پڇيو او الله جا ٻانها روز اها ڳالهه ٿو ڪرين ڀلا اڄ اهو راز ظاهر ڪر جيڏي مهل هن کي ته انتظار هو هن ڪهڙيون ٻه ڳالهيون بيان ڪيون توجه ڪر صحابي رسول چوي ٿو يا رسول الله صلي الله عليه وسلم جڏهن مسلمان اڃا ڪونه ٿيو هيس مصطفيٰ جو غلام ڪونه ٿيو هيس بتن جو پوڄاري هيس بتن سان پيار ڪندو هيس سفر جو ارادو ڪيم سفر ڏاڍو طويل هيو سالن تي محيط هيو ان سالن جي سفر جي تياري ڪيم سواري مون وٽ هڪڙي هئي دل ۾ خيال ڪيم کاڌي پيتي جو سامان به کڻڻو آ، لٽا ڪپڙا به کڻڻا آهن، ضرورت جو سامان به کڻڻو آ، پر يار به گڏ کڻڻو آ، جنهن جي عبادت ڪرڻي آ، جنهن کي سجدا ڪرڻا آهن. هاڻي جي پٿر جو ٺهيل پيو وٺان ته جانور بار نه پيو کڻي سگهي، جيڪڏهن پٿر جو پيو کڻان ته جڳهه پيو واري. دل ۾ خيال ڪيم مون کي رڳي عبادت جي لاء بتڙو ئي کپي. اٽو ڳوهي ڪري هڪڙو هٿ جو يار تيار ڪيم. ٺاهي ٺڪي سڪائي ان کي رکيم. جڳهه به ٿورڙي پيو واري. گاڏيء تي ويهي ڪري ان پنهنجي سواري تي ويهي ڪري جيڏي مهل عبادت جو ٽائيم ٿئي درشنڙو به ڪيان پيو، ديدار به ڪيان پيو، ان جي عبادت به ڪيان پيو، ان کي راضي به ڪيان پيو. حضور جي سامهون ڳالهه ڪري رهيو آ، يا رسول الله! صلّي اللّٰه عليه وسلّم سفر هلندو رهيو، هڪڙي گهڙي اهڙي منهنجي مٿان آئي جو منهنجو کاڌي پيتي جو سامان مڪي ويو، ڪا به شيء کائڻ لاء ڪانه بچي، جڏهن ڪجهه به ڪونه بچيو، جهنگل جو ميدان هيو، دل ۾ خيال ڪيم، جان کان مٿي ڪجهه به ڪونهي، ان پنهنجي بتڙي کي ڪڍي چيومانس، ڀلا هينئر جيڪڏهن ڏکي ٽيم ۾ ڪم نه ايندين ته پوء وري ڪڏهن ڪم ايندين؟ يا رسول الله صلي الله عليه وسلم ڇو ته جان کان مٿي ڪجهه به نه هيو ان مٽي ان اٽي جي بت کي ڪڍي ڪري چيومانس يار ياري ته توسان پڪي آ پر هاڻي ته سر ٿو وڃي هيترو وقت توکي پوڄا ڪئي ٿم عبادت ڪئي ٿم هاڻي هلي پيٽ ۾ سڪون ڪر ان کي ٽوڙي منهنجا محبوب اٽو ٺاهي مانڙي کاڌم جيڏي مهل صبح جو ڦٽو ڪيومانس جيڏي مھل مون کي ياد ايندو آ ته کلي کلي کيرو ٿي پوندو هان ته ڪهڙو نه عجيب انسان جنهن جي پوڄا پيو ڪيان کاڌم به انهي کي پيٽ ۾ ڪڍيم به انهي کي پر منهنجا آقا جڏهن ان دور جاهليت جو هڪڙو ڳا زمانو ياد ٿو اچي يا رسول الله صلّي اللّٰه عليه وسلّم روئي روئي بيهوش ٿي ويندو هان، محبوب پڇيو اهو ڪهڙو آ؟ عرض ڪيم محبوبا جڏهن ان سفر تي نڪتم پويان الله مون کي نياڻي ڏني. ڇا ڏني؟ الله جي ذات مون کي نياڻي ڏني. هن جي ماء کي خبر هئي اسان وٽ نياڻي عيب هئي، ان پنهنجي نياڻيء کي منهنجي اچڻ کان اڳ ۾ مٺڙيون مٺڙيون ٻوليون سيکاريون، سهڻا سهڻا لفظ سيکاريا، هن جي اندر ۾ منهنجو پيار پيدا ڪيئين، هن جي ٻوليء کي مٺڙو بنايئين، ڇو ته ماء هئي، ان ماء جي حيثيت ۾ چاهيو پئي ته منهنجو حلالي مڙسڙو جڏهن اچي ته منهنجي نياڻي. نياڻي چتوتي وانگر مٺڙيون مٺڙيون ٻوليون ٻولي، من منهنجو مڙس هن کي ذبح نه ڪري، من منهنجو مڙس هن کي زندهه جلائي نه ڇڏي. منهنجا محبوب آقا! مان جيئن گهر ۾ پهتس، اها نياڻي مون کي ڀاڪرڙو پائي، مون کي ڳلن تي چميون ڏي، هوء منهنجي قريب اچي، مون کي ان کان نفرت پئي لڳي. نياڻي به منهنجي هئي، خون به منهنجو هيو، ابو به مان هيوسانس يا رسول الله! مگر نياڻي مون سان پيار ڪري مان ٺونٺيون هڻي نفرت ڪيان، جيڏي مهل نياڻي قريب ٿئي ان جي ماء کي دڙڪا ڏيان، هڪڙو نانگ ڄڻيو ٿئي، وري ڪهڙيون پروليون پڙهايون ٿئي، منهنجا محبوب ائين زندگي جو حصو گذرندو رهيو، نياڻيء جو پيار وڌندو رهيو، مون کان برداشت نه ٿيو، دوست طعنا ڏيندا، مهڻا ڏيندا ته ڌيء وارو ٿيو آن، هڪڙي ڏينهن منهنجي گهر واري ڪاڏي ڪم سانگي وئي، نياڻيء کي تيار ڪيم، ٻچڙي هل ته هلون، توکي بازار گهمائي ٿو اچان، يا رسول الله صلي الله عليه وسلم ان نياڻيء کي پاڻ سان گڏ کنيم، سڄي واٽ ڪچهريون ڪندو پيو اچان، جڏهن ميدان ۾ اهڙي ۾ پهتس جتي ڪوئي به نه هيو، منهنجا محبوب آقا مان کڏڙي کوٽڻ شروع ڪئي، منهنجي نياڻي هر هر مون ڏي نهاري، پاڻيء جو ڍڪڙو ڪڍي ڏي، بابا جاني پاڻي پي توکي پگهر نڪتو آ، يا رسول الله هو مون کي پاڻي ڏي، پاڻي پيان به سهي، پر غصي ۾ ان کي وري اڇلائي گلاس هڻان، مان ڪوڏر وهائي ٿڪجي پوان، ٻاهر نڪران ته نياڻي منهنجو پگهرڙو اگهي، منهنجا محبوب هوء پيار ڪري مان نفرت ڪيان، بالآخر کڏ کڻي تيار ڪيم، ٻاهر نڪتس ته منهنجي ننڍڙي منهنجا ڳل اگهڻ لڳي، منهنجي مٽڙي اگهڻ لڳي، منهنجي پيرن کي پنهنجي منهن سان چمڻ لڳي، محبوب پوء به مون کي احساس نه ٿيو، ان نياڻيء کي کڻي ڪري ان کڏ ۾ اڇلايم، جيڏي مهل اڇلايم ته نهاري چوي ٿي، او منهنجا دلبر بابا! او منهنجا سهڻا بابا! ڇا مان تنهنجي نياڻي ناهيان؟ نياڻي ته آهين، بابا پوء مون کي کڏ ۾ ڇو اڇلايو اٿئي؟ مان ته توسان پيار ٿي ڪيان، مان ته سالن کان توکي ياد پئي ڪيان، مان ته سالن کان تنهنجي لاء سڪ ۾ پئي سڪان، بابا تو ته شهر جو واعدو ڪيو، اڄ مان کي تون کڏ ۾ ڇو ٿو اڇلائين؟ يا رسول الله! مون کي ڪوئي احساس نه پيو ٿئي. ان نياڻيء زندهه جي مٿان مٽي وجهڻ شروع ڪيم. جڏهن نياڻي اڌ مٽيء ۾ بند ٿي وئي، روئي ڪري ٿي چوي، او منهنجا جاني بابا! مون کي ته پورين ٿو، پر واپسيء ۾ پنهنجو خيال ڪجان، ڪو ڪٿي ڪنڊو وغيره نه لڳئي. او منهنجا سهڻا ڪريم آقا! جڏهن نياڻي اهي ٻولڙيون پئي ٻولي، مان انڌو هيس، احساس نه هيو. جيڏي مهل نياڻيء کي منڍيء تائين پوريم، هن جا آخري پساهه نهاري چيم، بابا منهنجي امڙ جي پارت هجئي. يا رسول الله صلي الله عليه وسلم جيڏي مھل نياڻيء جا اهي جملن به مون تي احساس نه ڪيو قدر ڪونه ٿيو پنهنجي نياڻيء کي دفن ڪري خوش ٿي موٽي آيس دوستن کان مبارڪون وصول ڪيم اڄ پنهنجي نياڻيء کي دفن ڪري آيو آهيان يا رسول الله جڏهن تو محبوب جي قدمن ۾ آيو هان ۽ ڪلمو پڙهيو اٿم ته مون کي ان نياڻيء جي هڪڙي هڪڙي دانهن روئائيندي آ. انسان ته هيو، ٻچڙو پنهنجو هيس، ڌيء پنهنجي هيس، مگر ان ۾ انسانيت ڪانه هئي. اڄ جڏهن مديني واري مير جو غلام ٿيو آ، ان ۾ ايتري ته انسانيت اچي وئي آ جو ان نياڻيء کي ياد ڪري زارو قطار روئي رهيو آ. ان منهنجي ڪريم تاجدار زمين تي قدمڙا رکيا. صحابي.